اے سی ءَ بچارے، ادا پشتے گاؤں سرد کاں۔ اور شے کانٹیکٹ نمبر ءَ گوش دارے، 03162229901۔ دومی نمبر ءَ گوش دارے، 03132391217۔ سلام گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت باتے۔ شما دیستا زمباد گاڑی لاٹری ءَ، سرپ گاڑی دیستا، ویگو دیستا، مرچی ما آورتا یک کاغذات والا وینے لاٹری ءَ۔ اور اشی ٹکٹ نہاد 1500 اور اشی ٹارگٹ 2500۔ آل پاکستان ءَ کاغذات ایں۔ اور اشی انچو کولنگ اے سی، انچو سرد کاں نا تو کلپی بے۔ اور یک سلپ بجن اسٹارٹ ایں۔ ماشاءاللہ گاڑی جندے بے ہم چارے۔ چاروکاں، اشی ایڈریس زراعت کالونی، سہیل گفٹ سینٹر۔ اے ایم I T ءِ بس دیم پہ دیما بورڈ لگتا، اشی دکان سہیل جنرل اسٹور گفٹ۔ اور ادا ٹکٹ ہیر، شمارا کسی کا ادا ٹکٹ دستیاب ایں۔ اوشتاتا بلے لاکیں۔ تو کئے؟ اے پشی اے، ما کو بارے چی اے، تو واب میں آراب کو۔ ہاں، تو کئے؟ اے پشی اے، قرآن بجا مر وابا نیلی۔ سوچن وابی آئے تو۔ تو کئے؟ تو اگر نہ سمجھے، من پشوی آں، تو نہ گندے میاؤ میاؤ کنگا آیاں۔ سلام علیکم شفیع محمد۔ وعلیکم سلام، واجہ سلی تو وشے؟ شکر الحمدللہ، تو ادا اوشتاتگے؟ ہاؤ۔ من ترا آنگو پٹگا ہوں۔ خیری؟ ہاؤ، خیر ایں، چے کہ تو منا ٹک ٹاک ءِ اکاؤنٹ بنائین بدے۔ اکاؤنٹ ءِ ٹک ٹاک ءِ چی کنے؟ ما وتی تنخواہ ءِ نیما ما ہمے اکاؤنٹ ءَ جمع کنیں۔ سرپدی ءَ وش والی تو۔ اے I D بھی ایشی ءَ تنخواہ و زر جمع نبی۔ اے I D بھی ایشی اکاؤنٹ نبی، اوڑے بینک وڑے اکاؤنٹ نا۔ I D تر بنائے نہ دیا، بلے ایشی زر جمع نبی۔ زر جمع نبی؟ انا، انا۔ گلیں چاروکاں، ہر جاہ وش سلامت باتے۔ ادا مئے برات ءِ دکان ہستے، ساحل آپٹیکل، ایشی چشمہ ءِ دکان ماشاءاللہ زبردست ایں۔ ادا وڑ وڑیں چشمہ شمارا نظر رسی۔ اور ادا ڈاکٹر بھی موجود ایں، چمن نمبر چیک کن۔ اگر کسی یکے ہستے، مثلاً مئے گوہارے، آئی چم کمزور ایں، گوزے دو جگہ چیزا، آ چشمہ پہ ذمہ داری لوگاں برت کن، وتی چمن نمبر بچاری، کجام پسند بی، پدا ما بیاری۔ مرچی ما اتکگاں کہ ما برگاں لوگا، اودے چشمہ کہ چاری، گوزے دو جگہ کم نظری کمزور ایں۔ ادا چا من بڈے چشمہ داتا، اسی برا چیک کن، کجام کہ نمبر لگی، ہمائی بزور۔ اور ادا نوری گلیاں تربتا ماشاءاللہ زبردستیں چشمہ ادا موجود ایں، وڑ وڑیں۔ ماشاءاللہ ادا چا ادرو براتا اتکگاں، چم ما مرچاں زیادہ مردم چم کمزور بانا، ادرو ماشاءاللہ چشمہ زورگا اتکگاں، یعنی ہر وقت بیائے۔ اڑے ساحل بلے تئی دکان نام چی بو؟ ساحل آپٹیکل ہے بابا۔ ساحل آپٹیکل۔ اور سیٹھ جند ہمدا موجود ایں، ہر وقت بیائے تو نوری گلیاں سلامت بات۔